Alors, كملنا دابا من لو كونديكتور اوميك. نمشيو نديرو بوبين بارفيت d'aindictance L. صافي بوبين بارفيت d'aindictance L. دونك واحد الوشيعة مثالية معامل التحريض ديالها فوالا، معامل التحريض ديالها L. bobine parfaite d'inductance L. شوف معايا مزيان هنايا. دونك عندنا واحد لا بوبين L اي ال و يو ال. دونك هادشي ايكيفالون لواحد لامبيدونس زد ال كومبلكس ترافيرسي بار واحد لو كورون كومبلكس اي ال كتبقى واحد لا طونسيون كومبلكس يو ال. الوغ اون حنا اش كنعرفو اي ال باردون يو ال est égal à L DIL sur DT. Alors en passant en notation complexe, donc il y a complexe, donc UL est égal à L DIL sur DT. Alors on a de remplacer l'opérateur dérivé par rapport au temps G oméga. Et on a la dérivée, voilà, une seule fois. Donc je vais aller au UL est égal G L oméga IL. واش كنعرفو حنا d'après la loi d'Ohm en notation complexe UL complexe est égal à ZL complexe fois IL complexe UL. دونك هادشي كنستنتجو ان فوالا هادي كامله هي l'impédance complexe d'une bobine parfaite d'inductance L. Donc ZL est égal à G L oméga. Donc équivalent YL 1 sur GL oméga. Donc l'admittance complexe de la bobine parfaite. مزيان واش غادي نمشيو نديرو الموديول. الوغ الموديول ديال هادي ZL هي ZL هي L اوميغا. الوغ بالنسبه للارغيومون في قلنا هي لارغيومون ديال ZL. الوغ لاحظ معايا بلي هذا كينتمي فوالا جي ال اوميغا تخيب. دونك كينتمي الى بغينا نقولو لار ايطوال بلس دونك جي كينتمي لجي ايطوال بلس. دونك الى عقلتو معايا هذا المحور الحقيقي وهذا المحور التخيلي. هاد الاعداد هادو الاعداد الحقيقيه الموجبه لارغيومون ديالها زيرو. الاعداد فوالا التخيليه الموجبه لارغيومون ديالها بي سور 2. الاعداد الحقيقيه السالبه لارغيومون ديالها بي. الاعداد التخيليه السالبه لارغيومون ديالها سوا موان بي سور 2 سوا 3 بي سور 2. طيب دابا حنايا عندنا هنايا ال اوميغا موجب. دونك حنا هنايا دونك بي سور تقرا بي سور بلس بي سور. مزيان. الوغ هنايا واش غادي نقولو في يو ال موان في اي ال بوزيتيف. يعني يو ال فوالا اي ديفازي فوالا بارابور ا اي ال دو بي سور 2. صافي شوف معايا مزيان. في est égal اللي هي في يو ال بارابور ا اي ال est égal à plus pi sur 2 positif. Donc UL est déphasé de pi sur 2 par rapport à IL2. دونك هنا بالنسبه للتوتر اللي كيجتاز عفوا التيار اللي كيجتاز الوشيعه المثاليه والتوتر كيطبق منهم الوشيعه المثاليه. دونك ديفازي. دونك UL اون افونس دو فاز. UL في تقدم في الطور فوالا على IL التيار اللي كيجتاز. الوغ باش نفهمو مزيان شويه هادشي نمشيو هادشي اللي كاين نمشيو نديرو اكزومبل فوالا بلي سينيو اي ال دو تي باش يبان لنا هذاك الديفازاج.
دونك هنا درنا الديفازاج بين الديفازاج فوالا نوتاسيون بلي نوتاسيون كومبلكس. نمشيو دابا نخدمو بلي سينيو الكتريك. دونك شوف معايا مزيان هنايا. عندنا نديرو اكزومبل. عندنا واحد لابوبين ال اي ال يو ال صافي. الوغ سي نعطيو اكزومبل بسيط باش نفهم. اي ال دو تي اي ال ماكس كوسينوس اوميغا تي كما درنا فيه صافي. الوغ بغينا نعرفو يو ال اش كتساوي avec ولا on sait que UL est égal à L DIL sur DT. Donc باش تعرف UL il suffit de dériver هذه وتضربها في L. Donc dérivيونا هذه. Donc UL de T est égal moins حيت لا ديريفي ديال كوسينوس موان سينوس donc moins L IL max ما ننساوش نديريفيو اوميغا تي اللي هي اوميغا فوالا سينوس اوميغا تي. عندنا واحد لا بروبريتي كوسينوس تيتا فوالا شوف معايا مزيان. كوسينوس تيتا بلس بي سور دو شحال هي كوس تيتا كوس بي سور دو موان سين تيتا سين بي سور دو صافي. الوغ بالنسبه لكوس بي سور دو زيرو تبقى لك سينوس بي سور دو واحد تبقى لك كوسينوس تيتا بلس بي سور دو هي موان سينوس تيتا. يعني هادشي كامل موان سينوس تيتا هاد موان. دونك واش غادي نعوضوها يو ال دو تي est égal L فوالا I L max oméga cosinus oméga t هي تيتا بلس بي سور دو. شوفوا هنا ونلاحظوا الديفازاج. دونك كوس اي ال ماكس لامبليتود ديال لو كورون ال اي ال ماكس اوميغا. لاحظ معايا هنايا هذه زد ال اوميغا. ال اوميغا هي الزد في اللون الاخر. دونك هذا طونسيون فوالا هذا كامل هو U l'amplitude UL max. Donc UL max cos UL max cos. Donc كاين واحد الديفازاج ما بين هاد لي دو غروندور اللي هو بلس بي سور دو صافي بلس بي سور دو. دونك كنقولوا ان لا طونسيون UL entre une bobine parfaite d'inductance L voilà est en avance voilà de phase par rapport IL. Donc, je vais la représentation de Fresnel dans le plan complexe. Alors, avec le signal électrique IL, on associe le vecteur entre parenthèses courant. On avec le signal IL de T et on associe le vecteur entre parenthèses tension. On met avec les deux vecteurs fleurs. Représentation de Fresnel de IL et UL. Alors, donc l'axe là, le vecteur IL. قلنا لا لونغور ديالها هو لومبليتود دونك اي ال ماكس. مزيان نمشيو دونك عندنا لو سونس تريغونوميتريك. المنحى المثلثي هو هذا المنحى الموجب ديالنا ديال لي زونغل صافي. دونك بلس بي سور دو صافي في اللي هي الديفازاج اللي ما بين يو ال و اي ال هي في. دونك هاد لي دو فيكتور IL و UL بيناتهم بلس بي سور دو. غنكتبو بحال هكا. هنا غادي نمثلو بحال هكا. هادي لو فيكتور UL لو فيكتور اونتر بارونتيز طونسيون. دونك هنا بين هاد لي دو فيكتور بلس بي سور دو. لا لونغور ديال هاد لو فيكتور هو لامبليتود هو L اوميغا I L max ou L oméga donc il y a ZL صحيح. voilà هذه كاملة نكتبوها هنايا ZL. الموديول ديال لو نومبر كومبلكس ZL صحيح. voilà كيما في لو كونديكتور
IRN ou ZR IRN. La même chose. Ça fait bien. Alors, le condensateur parfait de capacité C. مكتف مثالي سعته C. Alors, troisièmement, condensateur parfait de capacité C. Condensateur parfait de capacité C, on a le condensateur parfait traversé par le courant IC de T, ou voilà, la tension appliquée entre ces bornes IC de T. Donc, on a équivalent à l'impédance ZC complexe, traversée par IC complexe, ou la tension appliquée entre ces bornes IC complexe. Alors, on sait que IC est égal à C dIC sur dt. Donc, en notation, voilà, en convention, d'abord en convention récepteur. Et donc, on a la loi en notation complexe U complexe est égal à Z complexe I complexe, c'est-à-dire en notation, en convention, pardon, récepteur. En convention générateur, U complexe est égal à moins Z complexe I complexe. Alors, on dit IC est égal à C DIC sur dt. Remplacer l'opérateur dérivé par rapport au temps par G oméga. D'où, donc, IC complexe est égal à GC oméga IC complexe. UC complexe est égal à 1 sur GC oméga IC complexe. Ou on a la loi en notation complexe UC complexe qui est sur ZC complexe IC complexe. On se dit là, voilà, il y a ZC complexe 1 sur GC oméga. Donc le module de ZC هو ZC هو 1 sur C oméga. بالنسبة للارجيومون في لاحظ معايا هنايا. Donc l'argument ديال هذا هو l'argument ديال 1 argument de 1 moins argument de G C oméga. هذه propriété إلا عقلتو l'argument ديال A على B هو l'argument ديال A moins l'argument ديال B. Donc l'argument عندنا نفس تقريبا les propriétés مع ال ln ln A sur B ln A for B ln A plus ln. Donc argument 1 donc عدد حقيقي موجب 0 تبقى لك موان l'argument ديال هذا العدد ولا التخيلي العدد التخيلي الموجب donc pi sur 2 تبقى لك موان pi sur 2 donc phi est égal moins pi sur 2. Phi est égal moins pi sur 2. Très bien. ولا تضرب هنايا في الجي وتضرب في الجي في الجي موان تعطيك موان جي سور سي اوميغا. très bien. Alors هنايا كنقولوا ان UC de T en retard de phase UC de T en retard de phase par rapport à IC de T. Où là, UC de T est déphasé de moins pi sur 2 par rapport à IC de T. Alors, nous allons dire exemple les signaux, voilà, IC de T ou UC de T. Alors, nous allons dire la représentation de IC, voilà, UC.
Alors, ناخذ واحد l'exemple simple. IC de T هي IC max, l'amplitude de le courant, fois cosinus oméga T. يعني en prenant phi IC est nul. Donc ناخذ أصل طور عند أصل التواريخ ديال التيار اللي كيجتاز المكتف ناخذوه صفر juste pour simplifier. صافي. دونك قلنا نمشيو بالضرورة نكون عندنا فوالا نديرو اكزومبل. الوغ هنا عندنا ان كوندونساتور سي traversé par واحد لو كورون IC. فوالا وهنا عندنا IC de T. Alors si IC de T est égal IC max cosinus oméga T. Alors, حنا بغينا IC de T وحنا عندنا IC est égal à C DUC sur DT. يعني TUC est égal à 1 sur C IC dt. Donc حنا بغينا UC غادي نديرو الانتيغرال دونك نجيو نديرو الانتيغرال ديال هادي هنايا. دونك IC ماكس تابي تتخرج لأن UC est égal à IC max على C. Alors l'intégrale ديال cosinus oméga T dt. Donc l'intégrale ديال cosinus صافي. دونك حيت الا ديريفينا سينوس كتعطينا كوسينوس وما نساوش هنايا واحد الاوميغا هنايا. دونك يو سي دو تي ايتيغال يو سي ماكس على سي اوميغا فوالا و سينوس اوميغا تي اون بليس واحد لا كونستونت دانتيغراسيون بليس كا في تي ايتيغال ا زيرو. اون سيبوز كو في تي ايتيغال ا زيرو يو سي ايتيغال ا زيرو وتمشي لا كونستانت كا ايتيغال ا زيرو. مزيان. الوغ من بعد اش غادي نمشيو. دونك حنا كنعرفو بلي دونك كوسينوس مزيان كوسينوس ا موان بي ايتيغال كوس ا كوس بي كيكون عندنا موان كنديرو بلوس سين ا سين بي. الا عندنا هنايا بلوس دونك كنديرو هنايا موان. صافي مزيان. وبالتالي عندنا كوسينوس شوف معايا مزيان كوسينوس تيتا موان بي سور 2. دونك هي كوس تيتا كوس بي سور 2 بلوس سين تيتا سينوس بي سور 2. كوسينوس سور 2 زيرو تبقى لك سينوس بي سور 2 واحد تبقى لك هادشي كامل هو سينوس تيتا. دونك كوسينوس تيتا ناقص بي سور 2. دونك هنا غادي نعوضو سينوس اوميغا تي غادي نعوضوها بكوسينوس اوميغا تي موان بي سور 2. صافي. وكايننا بحال هكا. صافي. دونك غادي نلقاو ان يو سي دو تي ايتيغال يو سي ماكس على سي اوميغا فوا كوسينوس اوميغا تي فوالا موان بي سور 2. دونك شوفو هنايا دونك اوميغا تي موان بي سور 2 اوميغا تي. صافي. دونك هنايا كنقولو ان يو سي دو تي ديفازي دو موان بي سور 2 بارابور ا يو سي دو تي. صافي. دونك هذا بالنسبة للديفازاج اونتر يو سي و يو سي. صافي. Phi de UC par rapport à IC est égal à moins pi sur 2. Déphasage. Donc UC de T en retard, voilà, de phase, ou en retard de moins pi sur 2 par rapport à IC de T. Alors, je vais la représentation de Fresnel. Les deux. Voilà. Donc la représentation de Fresnel. Et les deux grandes, vous savez. Donc
représentation de Fresnel de UC de T et IC de T. Alors, on a IC de T est égal à IC max cosinus oméga T. On a IC de T est égal à IC max sur C oméga cosinus oméga T moins Q sur T. Alors, on associe le courant un vecteur IC. On associe la tension un vecteur UC. La longueur de le vecteur va l'amplitude IC max. Ou l'origine de phase de l'autre هو 0. نفس الشيء بالنسبة لنا la longueur de le vecteur IC هو IC max sur C oméga. L'origine de phase moins plus sur T. Voilà, donc on a représenté le vecteur IC. Donc voilà, le plan complexe XY. Voilà, l'origine des phases flux réel, on met IC. Voilà le vecteur entre parenthèses courant IC, la longueur d'ILH IC max. Au le vecteur entre parenthèses tension, donc elle dit qu'on UC, moins plus sûr. Donc le sens positif, le sens trigonométrique de mer donc moins plus sûr. La longueur d'ILH هو IC max sur C oméga. اللي هي 1 sur C oméga Z C. L'amplitude, l'impédance réelle de voilà, condensateur fois IC max. C'est la représentation voilà, de Fresnel dans le plan complexe à l'instant T est égal à 0. IC de T et IC de T ont la même fréquence, عندهم نفس التردد F يعني كنقولوا oscille sur la même fréquence. علاش؟ حيت عندهم نفس اوميغا تي الفرق بيناتهم في المهم بيسيرد. دونك هذا علاش دونك اوميغا تي هنايا لونغل اوميغا تي حيت هاد التمثيل تي تيكال 0. تنبعد نشوفوا واحد ليكزيرسيس على مور هاد الفيديو غادي نديرو اكزيرسيس على لو ريجيم سينيزيودال فورسي. مور هذاك الفيديو نديرو لا ريبريزونطاسيون دو فرينال ديال لو سيركو ار ال سي.